گفتگوی مطبوعاتی با نمایندگان استان اخبار یومن نوبتی کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان است. با کمال احترام از نام هیئت مشاوره کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان همه شما را به این درگاه بسیار مقدس و ویژه به کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان خوش آمدید بگیم. خوش آمدید. این خانه شما هم هست. همتان روزنامه‌نگار هستید و در مجموع در این درگاه بیش از 3000 نفر روزنامه‌نگاران و هیئت ایجادی و تکنیکی کار و فعالیت میکنند. می توانیم با کمال احترام به خانه خودتان خوش آمدید. چطور مصلحت میکنید؟ در دستتان کاتبات مطبوعاتی کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان تمام دستاوردهایی که در دوره از نشست مطبوعاتی تا نشست مطبوعاتی در کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان به دست آورده شده است پیش شما هست. کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان فعالیت خود را در اساس کنستیتوسیای جمهوری تاجیکستان امر و فرمان دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم جناب قرار و سپارش‌های فرمایش‌های حکومت جمهوری تاجیکستان همچنین در اساس پیام نوبتی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان با مجلس عالی جمهوری تاجیکستان و قرارهای قانون و قرارهایی که بواسطه به ساحه تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان تعلق دارند فعالیت خود را برآورده است. یک دسته کارها را به انجام رسانده ایم. بنابراین اگر شما ضرور شمارید من از یک طرف دستاوردها را گفته گذارم. اگر گویید نه وقت صرف میکنید به سوال جواب بزنید. چی میگویید محترم روزنامه‌نگار؟ سوال جواب بزنید با کمال احترام. با کمال احترام. سوال هست. با کمال احترام مرحمت. خبرنگار تلویزیون جوان ما. خب محترم رئیس شما در یکی از نشست‌ها تاکید کرده بودید که با اون کارمندان شبکه‌هایی که به منزل زیست احتیاجمند هستند امروز با خانه سلامتی تامین می‌کنید و می‌گویید که این مسئله رو در کدام سطح ما در نشست مطبوعاتی گذشته درباره همین مقصد نزد شما بعضا اطلاعات داده بودیم. در این میان از بس که طبق قرار شهرداری دیگر از نوع آشانه پست ساختن منزل زیست در قلمرو شهر دوشنبه ممنوع است. ما لایحه نو بر راه مانده. خودتان میدانید روزنامه‌نگاران محترم لایحه کشی کاری آسان نیست. دو بینای 12 آشانه لایحه کشی کرد. برای 144 حجره یا خود کوارتیر انجام. اصلا حجره ها یک آشانه و یک حجرگی و دو حجرگی است. با شهرداری
موافقه کردیم. من نزدیک رئیس محترم شهر بودم، صحبت کردیم. روزهای نزدیک زمین در کجا باید ساخته شود حل و فصل خود را می‌یابد. ما با تمام دیرکتوران شبکه‌ها صحبت آراستیم. همه زیرساختارهای کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری ترکستان آگاه کردیم که کدام شبکه به چند حجره احتیاجمند است وابسته به طلبات کارمندانشان و کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری ترکستان خصوصا و اتفاقهای کسبه کمیته پیشنهاد کردیم. گروه کاری هم در این مسئله با راهبری رئیس کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری ترکستان، معاونان رئیس کمیته و رئیس اتفاق کسبه کارمندان کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری ترکستان تأسیس داده شد و من سپارش دادم هر یک طلبگار رو چی میگن علاهیده آموزم طلباتش که مبادا اشتباه و راه نتی تنها با طلبگارانی که بسیار ضرورت دارن به ایشان ساخته می شود و من گمان میکنم که ساختمان این بنا آغاز می یابد. فقط تحقیق‌های اساسگذار اصول وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری ترکستان است. ما باید بسیار یک طرح مملکتی بسیار بینای زیبا و با شهرسازی هم شهرداری هم یک تشکیلات شهرساز از شما میدونید با یک کشی است پر را موافقه میکنیم که توسنی شهر عزیزمون ما باز تراوت نو حسن نو زد کنیم. این کار در پیش از حتما میشه. محترم رئیس یک سوال یوتیوب کانالی است اومد در کمیته علمای هستن که تو 25 30 سال کار کردن امیر رو چقدر نفقه گسیل میکنن از سوی کمیته تلویزیون برای بسیار این من گویم کمتر چی میشود بگذار خودشان از خودشان پرسید چقدر گسیل کرده ایستادیم. ما نفرانی نکی و نفقه گسیل کردیم بسیار با شکوه و شهامت بسیار با احترام بسیار با احترام این کار کرده ایستادیم و آینده این کار میکنیم. فقط نفرانی که بالا با قوت هستند امکانیت باز فعالیت کردن دارند در جایهای خالی بعد از گسیل به نفقه اونها را باز ما میتوانیم به جای کار تعمین کنیم استفاده کنیم. عبدالرشید علی زاده این اکای سپیر حسن زاد اینجا شاید باشن نمیدونم من این کس مرامت کرده شده بسیار وقت تام نگیرم با شعبه گوجرنگاری ما برای شعبه عمومی هم با کار جلب کردیم قبول کردیم ولی که فرمان شد با کار گرفتیم. دو نفر دیگر روی جلب کردیم از فاکولته تاریخ دانشگاه ملی در اختصاصی ارخیو شناسی چی میگه بایگانداری بایگان شناسی و همین کار کرده ایستادیم با فاکولته مثلا فیزیکای دانشگاه ملی تاجیکستان و دانشگاه های دیگر که اختصاصی رادیو فیزیک تیار میکنیم برای جمعیت سهامی تله رادیو کار و دیگر کار کرده ایستادیم اینجا یکان چی نیست و آینده هم این بر نیست کار میکنیم. مرحمت این مبارزه تلویزیون اکثر تلویزیون‌های دولتی طریق مبارزه پخش میشود. خب مسئله با مبارزه پیوست نمودن تلویزیون‌های نفتی است از جمله علم و طبیعت و تلویزیون سیاسی و برنامه‌های مردمی در کدام سطح قرار دارد؟ ما شرکتی که به همه شما معلوم است از امارات متحده عرب است. نماینده شرکت کتی جان نمور کتی ما در دوشنبه واخوری داشتیم. شخصا مطلب قبول کردم با معاونا علاهیده قبول کرده با ایشان صحبت داشتن. ما با موافقه رسیدیم.
ҳафтаҳои наздик матни шаҳрнома тайёр шудааст. аз ҳарду ҷониб пурра ризоят ҳаст. ман гумон мекунам ҳафтаҳои наздикӣ протоколи алоҳида қарори алоҳида дар дораи шаҳрномаи пеш мавҷуда ба имзо ва тасвиб мерасанд. Заранее сказать хастам аз Амитховар. Аксаран мухтарам раис мефтед ки аксаран шабакаҳои телевизион ва радиоло хабарҳоро аз сомонаи агентии Ховар ва дигар расонаҳои хориҷӣ бидуни истинод ё силка истифода мекунанд. ҳолон ки дар тамоми дунё хабарро ба манбаи асосӣ истифода мекунанд ва ин бештар мекунад эътимоди бинандаи хонандаро ва шунавандаро ба саҳияти ин хабар. шумо ба ин розӣ ҳастед ё не? саволи дигар ба рӯбарияти академияи ваҳо. дар 6 моҳи гузашта ягон мутахассиси маъруфи сатҳи байналмилалиро барои сабақ омӯзонидан ё табодули таҷриба даъват намудед ва дар ин самт чӣ корҳоро дар назар доред? салому алайкум ҳамкорони гиромӣ. дар воқеъ дуруст қайд кардани хоҳари азизамон ки дар аксар инҷо ба ин нобат гирифтан даркор ки дар аксар ҳолат ҳаст ки ҳамин ҳақиқатанда ба манбаи иттилоотӣ агентии миллии иттилоотии Тоҷикистон дар баъзе аз шабакаҳои давлатии телевизион ва радио ва такя намекунанд. ин дар асоси хеле мо ҳамкории бисёр хуб дорем бо агентии миллии иттилоотии Тоҷикистон Ховар. баъзан ҳолатҳое мешавад ки манбаи асосии хабар худи шабакаҳои телевизионӣ ҳастанд, яъне ки хабар дар шабакаҳои телевизионӣ аз ҷониби кормандони шабакаҳои давлатии телевизион ва радио омода мешавад, мо ба Ховар медиҳем. дар ҳамон вақт ҳам Ховар ягон маротибае такя намекунад ё ки манбаъ иттилоъ намедиҳад ки мо аз телевизиони Тоҷикистон хабарро гирифтем ё ки аз дигар телевизионҳои давлатӣ ё ки радиоҳои давлатӣ. барои ҳамин ин эълом қабул аст. на дар ҳама ҳолат ин гуфтаи шумо дуруст аст. дар зерхатҳои шабакаҳои давлатии телевизион доим таъкид мешавад манбаи хабар. дар зерхатҳо ман ба ин дар назар дорам, аз ҷумла дар шабакаи давлатии телевизиони ҷаҳонамо дар зерхат манбаъ доим меравад. шабакаи телевизиони Тоҷикистон он хабарҳое ки гуфтед, яъне ҳамон манбаи хабарҳо доим таъкид мешавад. на танҳо агентии миллии иттилоотии Тоҷикистон Ховар, балки дигар агентиҳои иттилоотие ки дар ҳудуди мамлакат ва берун аз он фаъолият доранд, ҳама вақт манбаъҳо таъкид карда мешавад. саломат бошед. муносибати мо бо агентии Ховар, рӯзноманигори муҳтарам хоҳари азиз, бисёр хуб аст. бисёр хуб аст. мо мақолаҳои бисёр, мо маводҳои бисёра агентии Ховарро мефиристем, қабул мекунам, мегузоранд. дар масъалаи дуюм ки мо ба кадом журналистони хориҷӣ вақтҳои охир, агар вақтҳои охирро шумо дар назар доред, воситаҳои ахбори академияи воситаҳои ахбори оммаи мо ҷалб карда бошад, дар нақша ҳаст. ман фикр мекунам ки манзури шуморо дуруст фаҳмидам. шумо ҳамчун рови Андрей Малаховро масалан дар назар доред, ҳамчун таҳлилгар Салавиёвро дар назар доред. ҳамаи ин дар пешниҳодҳои раиси муҳтарам аллакай ҳаст ва мо ин корбарӣ шуда истодааст, дар назар аст ва фикр мекунам ки дар солона аллакай дар нишасти матбуотии дигар шумо метавонед аз ин иттилои дошта бошед. дар муассисаҳои таҳсилоти олии касбӣ ки рӯзноманигор тайёр мекунанд, дифференсиатсия накардан соҳаҳо кити. ҳозир ин масъала кити мо ҷиддӣ кор карда истодем, ҳам бо муассисаҳои таҳсилоти олии касбӣ ва ҳам бо академияи воситаҳои ахбори омма. боз ҳис дар вақт доред маравад дар навбат бо овози тоҷик ба ҳамин хелхай бовар кунам бошад. 3 дақиқаи дигар вақт аст. хоҳиш мекунам марҳамат. як саволи дигар. бисёр муҳтарам раис, хуб аст ки тамоми чорабиниҳои варзишӣ дар сатҳи баланд
مستقیما توسط تلویزیون ورزش انعکاس می‌یابد. بله. اما یک نکته نگران کننده آن است که در تاجیکستان مسابقه‌های سطح بین‌المللی با ابتکار رهبریت فدراسیون فوتبال تاجیکستان بیشتر دایر شدند. یعنی در 6 نوامبر 13 مسابقه سطح بین‌المللی میان بانوان سینه‌شان 14 16 19 منتخب بانوان و همچنین نورستانی هم سینه سالشان بانوان دایر شدند. و منظور از گفته بنده آن است که اینا در برنامه‌های اطلاعاتی شبکه‌های دیگر کم انعکاس می‌یابند. حالا که کنفدراسیون فوتبال آسیا تاجیکستان را شهر دوشنبه را مکانی برگزاری همین مسابقات انتخاب کردن. این کاری سهل و عادی نیست، چون که برای دایر کردن چنین مسابقه‌های سطح باشگاه اولا از مهمانخانه‌ها، از قسمت سیاحی، از سمت‌های اساسی که هست مربوط به همین ساحه پورا می‌آموزند و بعداً تاجیکستان را انتخاب می‌کنند. همین از نقطه نظری کارشناسی بسیار نگران کننده است. بچه‌ها هستند هوسمند و دلگرم کننده سمتی که این نقطه است، اما اون طوری که طبق طلبات است اون در دیگر رسانه‌ها کم انعکاس می‌یابد. واسطه تمام رسانه‌ها همین مسابقه‌های بین‌المللی در تاجیکستان برگزار می‌گردند، پخش کرده شوند. حتی با واسطه رادیو ما سال‌های پیش تلویزیون نبودن، جای‌های ما از رادیو گوش می‌کردیم فوتبال. لیکن اکنون اینجا یک موسیقی است. شبکه‌های تلویزیونی وابسته به طبع و ذوق شهروندان، وابسته به حقوق‌های شهروندان در فرمت‌های گوناگون وجود دارد. شما نگاه کنید، تلویزیونی فوتبال برای اون است که هر کسی هواداری فوتبال است مثلا مرحمت فوتبال را با واسطه تلویزیون نگاه کند. شکل‌های دیگری ورزش، مثلا تلویزیون ورزش برای اون است که هم فوتبال را پخش کند، هم شکل‌های دیگری ورزش صرف نظر از اون که در دوشنبه در خارج کشورهای پخش کند. تلویزیونی فرض کردیم شاهنواز برای اون است که مردمی که محض به همین نوا سر و کار دارد به سرود و به سرایندگی مرحمت. سینما برای اون صاحبخانه‌هایی که تمام روز میخواهند مرحمت. دیدید فرمت‌ها برای همینه. ما نمیتوانیم همه این فرمت‌ها رو سپارشیم که ما همین فوتبال شما نشون دهید. این خیلی ممکن نیست. لیکن ایراد شما بجا از اون است که اطلاعاتی هستند، ناگزیر اطلاعاتی هستند. من اینجا پر شما دستگیری میکنم. سطری خطی روان بیان معلوماتی هستند که فلان مسابقات برگزار گردیده سوداسی برگزار میگردد فلان روز. و سالمی جامعه است ورزش. دولت همون وقت سالم است که اگر ملت همون دولت سالم باشد. سالمی ملت این سالمی دولت است. سالمی ملت از ورزش وابسته است، از با ورزش مشغول شدن اهالی وابسته است. و ورزش باز از هزار بسر و سامانی ها جوانان اخصان نورسا را چکار میکنند؟ ایمی نگاه میدارد. برای همین ایراد شما بجا از من اینجا دیرکتورهای همه شبکه حضور دارن، من احترامونه خواهش میکردم از ایرادی که وزیر من و برادر عزیز گفتن خلاصه برآوردن این بعد بیشتر این کار کردن مونده. در رادیو همین پخش‌های مستقیم از خاور یک نفر یک بچه که خدمتان مهرانی فرمان مسابقه بین‌المللی گوشتین ملی با ابتکار رئیس شهر دوشنبه 3 بار دایر شد. بخشیده به 25 سالگی روز وحدت ملی در ایپادروم پایتخت 11 دولت کشورهای دنیا جلب شدند. تاریخ ورزش کشور این نظیر ندارد. این بار اول است. باز با ابتکارات رئیس شهر دوشنبه در عرفه 31 سالگرد استقلالات دولتی اولین بار چمپیونات جهان باید به گوشتین ملی می شود. سرور معظم ملت تاکید کردن سال 2015
барои дастгирии худи федератсия ва махсусан федератсияи гӯштини миллӣ ки ҳамин кора варзишҳои суннатиро таблиғ кунем. ҳамино агар репортаж шумо дуруст қайд кардед ки дар ҳамун замони помири овозадор будам ма як радиое ки ҳамуна ҳама гӯш мекард интизор мешуд. ҳоло мусобиқаҳои зиёди сатҳи байналмилалӣ мешаванд аз радио ҳамино умуман инъикос намебошад. як меҳрони қурбона зиёдтар мебинем лекин гуфтугӯ намояндои 11 давлати дунё якум бор омада гӯштини миллӣ мегиранд вай амре ки аз тайпеи чин мегӯяд ки истед вай бисёр хушоянд аст. фикр мекунам ин ҳуввияти бузурги миллии сина мо бояд таблиғ ташвиқ директори шабакаҳои радиоӣ шумо ҳам ҳатман ҳозир ман ҳозир як дақиқа шумо ҳам ана аудиоиша ҳатман пахш кунед. бо мегӯям як одам мусофир аст хуҷанд рафта истодааст, як одам хорук рафта истодааст, як одам мусофир аст кӯлоб рафта истодааст, фарз кардем дар мошин шиштагӣ, як кас шаҳри Тус меравад, раҳи наздик не, як кас панҷ меравад масалан аз Душанбе, лекин ҳамон вақт ба ҳамон мусобиқа рафта истодааст, радиоба гӯш мекунад, рафтан мегирад. воситаи иттилоот аст радио охир, воситаест ки ба инсонҳо иттилоот мерасонад. ҳатман биданаш даку. ин эроди дуруст аст. эҳтиромона хоҳиш мекардам аз директорои шабакаҳои радиоӣ, ҳар чор шабакаи радиои Кумита ва радиои Ховар ки ино бардгиранд. телевизионҳо барабар вақташро савол набуданд. дар радио воқеан ПТС вуҷуд надорад ки мо рафти илхо мусобиқаи варзиширо шаҳр ба дастурати телевизиони футбол шаҳр медиҳад, телевизиони варзиш бо кадр шаҳр медиҳад, зарурат надорад ки шунаванда овоза фақат гӯш кунад. ва солҳои пеш хосаш масалан телевизионҳо имкон надоштанд, радио медод овози ҳамона гӯш карда наметавонанд. лекин бояд гӯям ки дар чор шабакаи радиоӣ ҳар ҳафта ду барномаи варзишӣ аст. майдони сабз ҳодисаҳои футболи дохил ва хориҷа инъикос мекунад ва ҷаҳони варзиш инам ҳамин хел ҳодисаҳои варзиш ҳам гӯштини вай мусобиқае ки ҷоноби раис шаҳр чун бояд ба гӯштини гуфтам аз оғоз дар миён ва дар охир се маротиба гузориш таҳия шуд. Нуралӣ Карим ва ду нафар мухбирои мо дар онҷо банд буданд, Наҷиблои Ҳомиҷон ва мо каналҳои ютубӣ ҳам дорем ва дар шабакаҳои иҷтимоии фейсбук ҳам сайтҳо дорем. рафти он бад мусобиқа велосипедроние кишид вале оғоз шуд, телевизиони варзиш мустақим буд, аммо Сорбон Амонуллозода ҳам ба таври овозӣ ва ҳам ба таври видеоӣ дар шабакаи фейсбук гузориш дод. ин эродшон ман фикр намекунам ки ҷо гирифтам ё ҳақиқат надорад ки радио барномаи варзишӣ надорад. пурра масоили варзишӣ ман фикр мекунам ки кас намегӯянд ки радио барномаи варзишӣ надорад. мегӯянд ин кас мегӯянд ки равиши ҳамин барномаҳоро радио чун солҳои қаблӣ мустақиман пахш кунад. ягон ҳадафи дигар нест ва фикрашон дуруст аст. чини ин кора кардан монда кушини ин кора кардан монда пешниҳод дуруст қобили қабул. агар дигар саволотон набошад як бори дигар вақте ки барои нишасти матбуотӣ ҷудо карда шудагӣ аст ба анҷом расид, дар навбат боз дигар муассиса аст. ман медонам барои ҳузуратон ба ҳаматон як ҷаҳон ташаккур. бо мо дар робита бошед.